اس دی ہدایت جو اللہ فرماندا ہے اس نو دین آ گئے اس زمانے دا شر فتنہ ہے گل میری سمجھو نبی انبیاء علیہ السلام اگر محل خدا نال تعلق یعنی عقیدہ اور عبادت دو چیزوں نال خدا نال تعلق ہوتا ہے عقیدہ اور عبادت اگر انبیاء علیہ السلام خدا نال تو وہ عبادت نال اس کے اندر ہی محدود نہیں تھے کہ کسی رسول دا اج تک کسی مخالف نہیں ہوئے مخالف کدو ہوئے جدو نبیاں رسولاں انہوں نے امت کا تعلق بندے نال مخلوق نال ایدے وچ جڑی خدا نے رابری کیتی ہے ایتھے کافر دشمن ہوئے کیوں کہ خدا کا معاملہ سے بندے کا ہوتے الگ کہ غیبی ہو کہ کسی کو کچھ تکلیف نہیں دینی تکلیف جتنے محسوس ہوتی ہے نا برادری نو تے ہر کسے نو حکمرانہ نو بھی ہر کسے نو اس نقطے تے ہوتی ہے کہ یار اس ساڈے نال تعلق جڑا رکھنا ہے اس تعلق دے اندر خدا دا پابند کیوں رہندا ہے برادری چاہتی ہے ساڈی مرضی دے مطابق تعلق ہو محلہ ملک حکمران طاقتور ہر طبقہ چاہتا ہے جی میں ساری مرضی ہے تعلق کی اونج رکھے اللہ فرماندا ہے ایتھے تیرا امتحان ہے تو تعلق کے نال اونج رکھ رہی جی میں آکھنا سلام سبحان اللہ سبحان اللہ چوہے بغیر ضمیر دیکھے میں نے تھوڑا سا پوشل تے پیر آ تے او جلدا ہی پیا بس ہوئے تے کم ہی بڑا او کا تو تو نام لے میرے حسین پاک دا شرم نہیں آندی حسین دا نام لے دیا اے حسین دا نام لینا اور انشاءاللہ حسین پاک بھی کو دے چھوڑ گے حسین پاک بھی کو دے چھوڑ گے اگر بڑوا کہے جی کاروبار نہیں ہوتا فلاں نہیں ہوتا یہ کاروبار ہی یہ کروڑوں کا کاروبار ایسے کروڑوں کا کاروبار کرتے ہوئے پھر بھی دین کو اپنے کو نہیں چھوڑا ہر جگہ پر جہاں پر تبلیغ کی بات آتی تھی شاہ سب جوڑ جاتے اب سن لو روح شریف پرواز کرنے تو پہلے کلمہ شریف ہے اچھا اچھا آپ بھی پڑھیا نے دوسرے حدیث میں آتا ہے انما الاعمال بالخواتیم عملاں دا دارو مدار خاتمے سے قسم الذات دی کر کے کہنا میری جن دے قبضے قدرت جانے جس بندے نو اس دور دے اندر خاتمہ ایمان سے مل جائے سمجھو ولی مر گیا ویڈیو کو لائک کریں شیئر کریں اور مزید ایسی ویڈیوز دیکھنے کے لیے ہمارا چینل سبسکرائب کرنا مت بھولیں